سئیں سیلاب آیا، ساݙے مال وی لوڑھی ڳئے۔ ٻہوں نقصان تھی ڳئے سئیں، چھتوں ڈھہ ڳئے، کندھاں ڈھہ۔ پاݨی وڑے سارا ہی اسی محلے دے وچ۔ تے میرے بھرا دا السلام علیکم مارکا، میرا ناں ہے مزمل موہاݨہ، تساں ݙیہدے پئے وے ساݙا یوٹیوب چینل سرائیکستان سٹوڈیو۔ مارکا، جیویں کہ تساں کوں پتہ ہے، پچھلے چار پنج ݙیہاڑاں کول شدید بارشاں تے سیلاب دا سلسلہ شروع ہے، تے جیندی وجہ کول ساݙے علاقے اچ پاݨی چڑھے تے ٻہوں نقصان کیتے غریباں دا۔ غریباں شودے دے گھر ڈھہ ڳئن، او نہیں ٻجھدے ہݨ چکروں اسمان دے ہیٹھوں آ ڳئن، کھلے اسمان دے ہیٹھوں۔ نہ انہاں شودے کول کھاوݨ پیوݨ ہے، نہ انہاں کوئی رہائش دا کوئی سسٹم ہے۔ تے اڄ اساں ویندے پئے ہوں تے لوکاں نال سر ڳالھ مہاڑ کرویسوں۔ تے لوکاں شودے ٻہوں زیادہ نقصان تھیا ہے۔ تے ایہ میں سر کوں اپیل کریساں کہ اگر تساں زیادہ اگر وس بھردا ہے تاں انہاں غریباں دی مدد کرو تساں، اللہ تساں کوں اجر ݙیسی۔ ہاں لالا، ݙیسو ساکوں اپڈیٹ ایندی، سیلاب دی، ساݙے گھر دا کہ نقصان تھئے ٻہوں۔ ٻہوں نقصان تھی ڳئے سئیں، چھتوں ڈھہ ڳئن، کندھاں ڈھہ ڳئن، سارا ہی تھی ڳئے، نقصان تھی ڳئے۔ بس سامان کڈھی ویندے ہیں، اللہ دے حیلے ݙیکھسوں کیتا۔ تے کتھاں ویندے پئے؟ کوئی رہائش ہی نہیں؟ بھرا دے گھر فی الحال ویندے پئے، وت کرائے دے گھر چاسوں۔ اچھا۔ جی ہاں۔ تے کوئی این سر کوئی ہیلپ کیتی ہے، مدد کیتی ہے کیا؟ بس ایہ عوام عمل مدد کیتی، ٻئی تو کوئی نہیں۔ کوئی سیاسی یا کوئی نہیں آیا؟ سیاسی کوئی آیا ہے، احسان خان آیا ہے، بس ݙیکھ کے لڳا ڳیا۔ ݙیکھ ڳیا چا۔ جی ہاں۔ ٹھیک ہے، اوں کوئی ایریا ݙتا ہے جو سری میں ہیلپ کریساں؟ ہاں، انشاءاللہ کریساں۔ اللہ، اے ٻہوں غریب ہے، ایندے نال ہیلپ کیتی ونڄے جتنی ہو سکے۔ اساں سیاسیاں کوں ریکویسٹ کرینے کہ ایندے نال جتنی ہو سکے۔ جی ہاں۔ اپیل کیتی ویندی ہے کہ ایندے نال جتنی وی ہو سکے غریب نال مدد کیتی ونڄے۔ ٹھیک ہے۔ کیونکہ ایندا سارا سامان جیڑھا ہے نا، اے لوڈ کیتی ونڄے، سارا گھر ایندا ڈھہ ڳیا۔ جی ہاں۔ تازی مزدوری والا غریب، ہک ٹائم دی ہوندی ہے، ݙو ٹائم دی نہیں ہوندی۔ جی ہاں۔ ایندے نال اللہ پاک، بس دعا کریسو اللہ پاک۔ لالا، ساݙے گھر ݙٹھے سے، پاݨی وڑیا، ساݙا ٻہوں نقصان تھیا، اللہ خیر کرے۔ تے ایں بارے اپڈیٹ ݙیسو ساکوں، کیڑھا کیڑھا نقصان تھیا، کش کش ساݙی تھئی ہے؟ اے تہاݙے سامݨے ہر شے ݙسیندی پئی ہے۔ اے پاݨی وڑے سارا ہی اسی محلے دے وچ۔ اے میرے بھرا دا گھر ہے عمر دا۔ جی ہاں۔ تے اساں تھوڑا ٻالاں کڈھ چھوڑا ہے اس ٹائم موقع تے۔ ٹھیک ہے۔ تے ٻیو اساں نہ سی کر سڳدے جی، کیوں پاݨی بہت زیادہ تھی ڳیا ہے۔ جی ہاں۔ تے بس اللہ دے حکم نال ہݨ پاݨی کھڑ ڳئے، محلے دے لوک ودے نے ساݙے نال۔ جی ہاں۔ اے سارا سامان کڈھ چھوڑا سے۔ جی ہاں۔ بس کمرے سارے کریک تھئے کھڑے نے سارے۔ جی ہاں۔ ہر شے ڈھٹھی ڳئی ہے۔ ہر شے ڈھٹھی ڳئی ہے۔ ٹھیک ہے۔ تے انہاں امداد محلے والے تھوڑے باڑے کیتی ہے۔ جی ہاں۔ تے انشاءاللہ ہݨ اللہ خیر کیتا ہے جا۔ تے لالا، کھاوݨ پیوݨ دا کیا حساب ہے؟ کھاوݨ پیوݨ دا فی الحال تاں کوئی پتہ کونی سے۔ اچھا۔ جو کتھاں ملدے، کتھاں نہیں ملدا۔ ٹھیک ہے۔ تے او ڳئے سارے گھر انج ہن تے۔ جی ہاں۔ تے کوئی پتہ کونی، سب اساں تے تخت تے پئے۔ ٹھیک ہے۔ انشاءاللہ تھی ویسی پروگرام ایندا کھاوݨ دا وی۔ انشاءاللہ۔ لالا، حال ݙیو۔ خیر، شکر الحمدللہ۔ سݨو، سیلاب آیا ودا کہ وݙا نقصان کیتا سے۔ بھرا صاحب، اتھائیں ٻہوں سیلاب آ ڳیا تے بھرا سارے لوکاں دے گھر بھرا لڑھ ڳئن۔ ٹھیک ہے۔ تے بھرا ݙوجھا وی سیلاب دا مثال ݙسیندے پئن جو مثال ݙوجھا وی آندا پئے۔ ہاں۔ تے لیکن لوکاں دے شودیاں دے ٻہوں نقصان تھئن، ٻہوں مثال لوکاں دے ایہا تھئن، کہیں دے ڳائیاں ایہا تھی ڳئن، ٻݙ ڳئن، کہیں دے مثال گھراں دے وچ کہیں دے ٻہوں بسترے ایہا تھی ڳئن، مثال کھٹڑے ایہا تھی ڳئن، ٻہوں لوکاں دے نقصان تھئن۔ جی ہاں۔ بھرا۔ تے لیکن اے ہے کہ ہݨ ناظم صاحب آیا ودا ہے، ممبر صاحب، اوں آکھا تاں ہے، اوں آکھے امداد کروائی ویسی تیݙے نال۔ تے لیکن ہݨ اے خطرہ ہے کہ عوام کوں توں ݙیکھ نا، پل مثال ہک پل ڈھٹھی کھڑی ہے۔ جی ہاں۔ پل کوں ݙیکھ، عوام کوں ݙیکھ، دھاندا ݙیکھ، اے اپݨی جان تے اے نہیں ٻجھدے کہ یار ہک پاݨی ہک زیادہ ہے، ݙوجھے مثال ہے اپݨی جان تے خطرہ کونی انہاں کوں۔ ہاں۔ انہاں کوں تاں ایں شے دا خطرہ کونی کہ یار ہک انسان ہے، ݙیکھ گھر آلیاں کوں انسان تے خطرہ تھیندا، انہاں کوں تاں ہݨ خطرے دا پتہ کونی۔ اے ٻال خوش تھئے۔ اے ٻال خوش تے اے دھاندے ودن۔ ہاں۔ تے انہوں پل مثال جیڑھی ہے نا، او تھئی کھڑی ہے کریک۔ بالکل۔ نہ ان تے ٹریفک ٹپدی پئی ہے، نہ ان تے ٹریفک ٹپدی پئی ہے۔ تے ݙوجھا اے ڳالھ ہے کہ بھرا ہݨ تساں ݙیکھو، اساݙے وستیاں دے سڑکاں ݙیکھو، اے سڑکاں ہی بھنیج ڳئن، کپیج ڳئن، گھراں دے وچ پاݨی وڑ ڳئن، لوکاں دے نقصان تھی ڳئن۔ اے کہ اساں، اے رب سوہݨے دے کم ہن۔ بالکل۔ لوکاں دے کم نہیں، اے رب سوہݨے دے کم ہن، لیکن اے ہے کہ گناہ ہے ساری دنیا دے اتے، ساریاں دا عذاب آندا پئے۔ جی ہاں، خدا تے ناراض جی ہاں، خدا ناراض ساݙے اتے تھیا پئے۔ تے ݙوجھا اے ڳالھ ہے کہ بھرا ہݨ توں ݙیکھ نا اتھائیں ساری دنیا ہݨ اے وستی اساݙی، ایں وستی کوں ݙیکھ نا، اے وستی اساݙی تباہ تھئی پئی ہے۔ جی ہاں۔ اے وستی اساݙی تباہ تھئی پئی ہے۔ اتوں تے پاݨی ٻہوں چڑھ ڳیا، لیکن کہ اے ہک اساݙے عذاب ہن، عذاب اساݙے اتے آندا پئے اللہ پاک دا، اساݙے گناہ ہن۔ اے لیکن لوکاں کوں اے آکھݨا چاہیدا ہے اساکوں کہ بھرا اساݙے نال امداد کیتی ونڄے، اساݙے نال کوئی ایہا کیتی ونڄے، کوئی دین دھرم دے رستے تے لڳے ونڄن۔ ہاں۔ ݙوجھا اے ڳالھ ہے کہ بھرا اساݙے نال کوئی مثال ایسا ایہا کیتا ونڄے کہ لوک ہݨ ݙیکھ نا، اتوں تے جیڑھا مثال عوام ویندی ہے نا اتوں تے، تاں او گھر بݨیندے ویندن۔ انہاں کوں اے پتہ نہیں لڳدا کہ یار اتوں تے گھر بݨیندے ویندن، اتوں تے گھر تاں اولا زیادہ مثال پاݨی اتے آندا پئے۔ ہاں۔ تے ݙوجھا اے ڳالھ ہے بھرا کہ اساں غریب لوک ہیں، اساݙے نال کجھ امداد کیتی ونڄے، تعاون کیتا ونڄے بھرا۔ مہربانی ہوسی تہاݙی بھرا، بڑی بڑی مہربانی ہوسی بھرا۔ شکریہ۔ سنگتی، ݙیسیں حال؟ امان امان، توں حال ہے؟ یار ݙسا، تیرا تاں گھر لوڑھے دی کمر دے اتے، تاں ایندی اپڈیٹ ݙے سڳو۔ فجر دے آئے ہیں 7 وڄے دے۔ اچھا۔ تے جیڑھے کنا اتھائیں ایہا ہے لوڑھا آیا کھڑا ہئی۔ لوڑھا؟ ہاں، ٻہوں وݙا وݙا لوڑھا ہئی۔ لوڑھے تے لوڑھا؟ ہاں، لوڑھا۔ ٹھیک ہے۔ تے جیڑھا کنا ڳئے ہیں پل دے پاسے، اتھاں ہی حالات ݙٹھے سے۔ اچھا۔ اتھاں ٻہوں وݙا ہئی پل دے خطرے شاہی، ٹرکاں مرکاں کوں نہ ٹپݨ ݙیندے۔ تے جیڑھا کنا باقی اینوں علاقے دے وچ وڑا ہے۔ اچھا۔ او نالیاں کول۔ ٹھیک ہے۔ ہیٹھوں پیپ ہن کنا، جی۔ انہاں کول، انہاں کوں بند کیتے نے۔ اچھا۔ ہمت شمت کیتی سے، اساں وی کیتی ہے تھوڑی جیہی۔ ٹھیک ہے۔ باقی وت ہݨ ڈھہ ڳیا، چھوٹا وی تھی ڳیا۔ ہاں۔ تے اے ݙسا کہ ٻہوں ٹائم بعد اکھ اتنا آندا پئے، ریکارڈ کیا حساب ایندا؟ یار، ریکارڈ تاں ٻہوں اس پہلے آیا ہئی، 2010 ہی میرے خیال تے۔ جی ہاں۔ تے اوں ٹائم تل چھوٹا ہوندا ہئی۔ تے ہݨ تل وݙا تھی ڳیا تے لوڑھا وت وی اوندے کول وی وݙا ہئی، تل کول مطلب نکل آیا ہئی ٻاہروں۔ اچھا۔ تاں اوندے حساب تے وݙا ہئی ٻہوں لوڑھا۔ ظلمی سیلاب آیا، ساݙے مال وی لوڑھی ڳئے۔ ظلمی سیلاب آیا، ساݙے مال وی لوڑھی ڳئے۔ گھر بار اجڑ ڳیا ہے، ساݙے ٻال وی لوڑھی ڳئے۔ بچا مولا، بچا مولا۔ ظلمی سیلاب آیا، ساݙے مال وی لوڑھی ڳئے۔ گھر بار اجڑ ڳیا ہے، ساݙے ٻال وی لوڑھی ڳئے۔ بچا مولا، بچا مولا۔ السلام علیکم۔ میں تمام نمائندوں سے یہ بات کرنا چاہتا ہوں کہ ایک اللہ تعالیٰ کی طرف سے یہ آفات تھی جو کہ لوگوں سے گزر گئی ہے۔ جو امتحان آنا تھا وہ آ ہی گیا اور چلا ہی گیا، لیکن اب حکومتی نمائندوں کے اوپر امتحان ہے کہ وہ آیا اس امتحان میں پاس ہوتے ہیں یا نہیں ہوتے، کہ وہ ان لوگوں کی امداد کر سکتے ہیں یا نہیں کر سکتے۔ ہم بھرپور اپیل کرتے ہیں ان لوگوں سے کہ یہ بہت سارے ایسے غریب لوگ ہیں جو یہ سارے کے سارے ایسے ہیں کہ ان کے گھر کے کچھ بھی نہیں بچا، سامان بھی چلا گیا اور گھر کے کمرے، دیواریں سب کچھ چلے گئے۔ اس لیے ہم پرزور اپیل کرتے ہیں، آپ کی توسط سے ہم اپیل کرتے ہیں نمائندوں کو کہ آئیں اور ادھر ان لوگوں کا حال دیں۔ مارکا، اتھاں اساں ٻئی جاہ تے موجود ہیں، لوڑھے دی کمر تے ہک گھر ہے، تے انہاں دے گھر ہی پاݨی وڑیا لوڑھے دا، لوڑھا بہت زیادہ چڑھا ہئی تاں انہاں دا گھر برباد تھی ڳیا، ہر شے انہاں دی ڈھہ ڳئی ہے، گھر ڈھہ ڳئے، کوٹھے، انہاں سے ملاقات کروینی ہے۔ چاچا، حال لو۔ بس اے کوٹھے میرے ݙو کوٹھے ڈھہ ڳئے۔ جی ہاں۔ 40، 50 تنگا بھوں دا ہئی، او ضائع تھی ڳئے۔ ہاں۔ پکھے وچ کھڑے ہن، پکھے ضائع تھی ڳئے ہن۔ تے تقریباً گھر دا جیڑھا ٻیو سامان تھوڑا ٻہوں جھا دا ہئی، او ضائع تھی ڳئے۔ اچھا۔ تے ہݨ کوئی امداد یا کوئی طریقہ کار تھیوے تاں اساں نال کریسو۔ ٹھیک ہے۔ تے پاݨی چاچا کنوں وڑا اس طریقہ؟ پاݨی اے نوز ہے، ہلڑ ہے وݙا تے اوں تباہی مچائی۔ تباہی مچائی ہے۔ جی۔ پہلے کدے چڑھیا پاݨی اس طریقہ؟ نہیں، نہیں، اتھاں کدے نہیں چڑھا۔ اچھا۔ ہاں۔ تقریباً کتنا سال تھی ڳئے جو پاݨی ہے ایہو؟ پاݨی 26 سال تھی ڳئے ہن۔ اچھا۔ تقریباً 26 سال پہلے کوئی آواز آئی جو پاݨی آسی۔ ہاں۔ یا آندا پئے۔ ٹھیک ہے۔ تاں ہݨ اس ویری اکٹھا پاݨی آ ڳئے۔ اچھا۔ تے اساں سنبھلے نہ سے، نہ اساں کوں پتہ لڳے جو سامان کڈھوں ہا اساں۔ اچھا۔ اساں سامان نہیں کڈھا چا۔ ٹھیک ہے۔ تے ہݨ کوئی ایندے وچ کوئی ٻیو طریقہ کار تاں نہیں تھیندا، یعنی انتظامیہ کو نہیں، اساݙو نہیں آیا۔ اچھا۔ تے اوکھے حال تے لکا اساں اپݨے سامان کوں آپ ہک ٻئے پاسے کیتا ہے۔ اچھا۔ ہاں۔ ٹھیک۔ ہݨ تساݙا کوئی طریقہ کار بݨدا ہے تاں او ݙسیسو، لا کریسو۔ جی ہاں۔ یا امداد لا کوئی حکومتی سسٹم۔ جی ہاں۔ تاں او اساں نال کریسو۔ بالکل۔ ہاں۔ ٹھیک ہے۔ تے ٻیو کوئی نالے گوانڈیاں دی اے کندھ ہے، اے ایندے تاں تساں ݙٹھا نہ ہوسی، اے وی ساری ڈھٹھی پئی ہے۔ اچھا۔ او کوٹھے کریک تھئے کھڑن، جیڑھے ٻئے ݙو ہن، او کریک ہن۔ اچھا۔ تے ایندا کوئی طریقہ کار بݨے تاں۔